زنگیزہ بلوچ لیکھی خاندان دا مختصر تعارف تے تاریخ۔ ساݙے آباء و اجداد دا تعلق عراق حلب توں ہے۔ کربلا دے معرکے اچ نواسۂ رسول حضرت امام حسین علیہ السلام دی نصرت اچ آئے ہن۔ کجھ اتھاں شہید تھئے تے باقی کربلا توں ایران تے ساحل مکران تے آ کے آباد تھئے۔ مکران توں پنجاب دے ضلع شاہ پور، جیڑھی کہ موجودہ سرگودھا ہے، اوندے معروف قصبہ جمالی بلوچاں اچ آ کے آباد تھئے۔ بلوچاں دی معروف شاخ رند توں انہاں دا تعلق ہے۔ جنگیجہ یا زنگیزہ، جیڑھا ݙوہائیں کتاباں اچ لکھیا ویندے، جنگجو بلوچاں دا قبیلہ ہے، جیندی وجہ توں رند بلوچاں دی ایں شاخ یا ڳوتھ کوں جنگیجہ آکھیا ویندے، جو ہمیشہ حالت جنگ اچ رہندے ہن۔ ساݙے مورث اعلیٰ بیڑا خان بلوچ، جیڑھا ہر وقت علی علی کریندا ہا، اوندی وجہ کنوں اوکوں لیکھے علی بلوچ آکھیا ویندا ہا۔ میاں آدم شاہ کلہوڑا نے فقر دی کان دا خطاب ݙتا۔ اونہی ݙینہہ توں اے کان خان بلوچ یا کان فقیر لیکھی معروف تھئے۔ انہاں دا ہک پتر ہا، جیندا ناں تاج خان بلوچ یا سندھ اچ اوکوں تاجو لیکھی آکھیا ویندا، جیڑھا جو بہادری اچ اپݨی داستان رکھیندا۔ تاریخ سندھ دی کتب اچ رقم ہے کہ جئیں مغل شہنشاہ اکبر اعظم دے پوترے شہزادہ معز الدین گورنر ملتان دی فوج کوں گاج ندی دے کنارے صرف ݙنڈیاں نال اوندے نال جنگ کیتی تے مغل شاہی فوج کوں، جیڑھی کہ لیس ہئی ہتھیاراں نال، اوکوں شکست فاش ݙتی۔ ایں تاجو لیکھی بلوچ دا جنگی ݙنڈا اڄ وی میاں یار محمد کلہوڑا دے مزار سندھ اچ لٹکیا ہوئے، جیکوں سندھی عقیدت نال چمدن۔ ایں بہادر تاجو لیکھی بلوچ دے ست پتر ہن، جیندے وچوں راجو لیکھی بلوچ تے حمزہ لیکھی ٻہوں بہادر ہن، سپہ سالار ہن، جنہاں نے سندھ اچ کلہوڑا دور لاتعداد جنگاں کیتی، وݙے وݙے سرداراں تے پرگنیاں دے وݙیریاں کوں شکست فاش ݙتی۔ راجو لیکھی نے نواب آف قلات تے میاں یار محمد کلہوڑے کوں ونڄ کے اتھوں واپس سندھ گھن آیا، اہم کردار ادا کیا تے اتھاں سیاسی جیڑھا کہ پناہ گھدی پیا۔ ایں بہادر بلوچ سپہ سالار راجو لیکھی نے سرائی بلوچاں دا ہک دستہ اپݨے نال رکھیا، جئیں نے ودھ ودھ کے حملے کیتے تے یار محمد دے علاقیاں توں زائد علاقے قبضے کر کے سندھ اچ حکومت قائم کیتی۔ راجہ لیکھی زنگیجہ بلوچ نے 82 سال تئیں سندھ اچ اپݨی بہادری دے جوہر ݙکھائے۔ میاں غلام شاہ دے دور اچ ایں نادر شاہ افشار کوں اپݨی جنگی حکمت عملی دے تحت سندھ توں بے دخل کیتا۔ راجو لیکھی اول نے شکارپور دے وچ جنگ اچ بہاولپور دے عباسی نواباں کوں شکست ݙتی۔ نواب آف بہاولپور میر صادق محمد ایندے خوف توں لیہ دے سردار کمال خان میرانی دے کول پناہ گھنݨ آ ڳیا، جئیں کوٹ سلطان دے نال بیٹ دبلی اچ اینکوں آ کے لکایا۔ لیکن ایں بہادر بلوچ راجو لیکھی نے اینکوں تلاش کر گھدا اتے گرفتار کیتا، لیکن بچاوݨ واسطے سردار کمال خان میرانی، جیڑھا کہ مزاحمت واسطے اڳوں آیا تے مارا ڳیا۔ تاریخ لیہ تے انگریزاں نے گزٹیئر اچ ایں واقعے کوں لکھے۔ ایں دور اچ فتوحات کریندے ہوئے ایں سردار بلوچ راجو لیکھی نے ڈیرہ غازی خان دے نواب غازی خان کوں وی گرفتار کیتا۔ اے سب علاقے اپݨے قبضے اچ گھن گھدے۔ اڄ وی رند بلوچاں دی اے شاخ زنگیجہ بلوچ، جیڑھے کہ جنگجو قبیلہ ہے، راجو لیکھی دے بھائی پلیا لیکھی بلوچ نے آخری دور اچ لیہ تے آ کے حملہ کیتا۔ ہک قلمی دستاویز دے مطابق دریائے چناب عبور کر کے اے بہادر بلوچ لیہ قلعہ تے حملہ آور تھیا تے جسکاݨی سردار حیات خان جسکاݨی کوں شکست فاش ݙتی، جیڑھا کہ بھڄ کے قلعہ منکیرہ اچ ونڄ کے لکیا۔ قلعہ منکیرہ کوں فتح کیتا تے ایویں 1789 اچ لیہ تے حکومت قائم کیتی۔ 3 سال کامیاب حکومت کرݨ توں بعد محمد خان سدوزئی پٹھاݨ نے آ کے لیہ تے حملہ کیتا، جیکوں انہاں نے چاہ ڈھیڈو والے، جیڑھے کہ لیہ شہر توں 3 کوس دے فاصلے تے، اوندے نال جنگ کیتی۔ سرائی بلوچاں تے پٹھاݨاں اچ خونریز جنگ تھئی۔ لیہ گزٹیئر تے دیگر تاریخاں دے مطابق راجہ لیکھی دوم تے پلیا لیکھی دی فوج بے جگری نال لڑی تے پٹھاݨاں دے سر ایویں اݙدے پئے ہن جیویں ریت دے ذرے، اور پٹھاݨ شکست کھا کے میدان توں بھڄ پئے۔ ایں طرح لیہ اچ ساݙے بزرگ قیام پذیر تھی ڳئے۔ اڄ وی اے واحد بلوچاں دا اے قبیلہ ہے جیڑھا ایں دور وی تلوار، تیر تے گھوڑے کوں بچے دی پیدائش دے ستویں روز رسم ادا کریندا، اوکوں ݙکھیندے اور اتھاں لیہ اچ قیام پذیر ہے۔